بسم اللہ الرحمن الرحیم۔ میری تحصیل لیاقت پور دی غیور عوام، اسپیشلی حلقہ 256 دے دوستیں کوں میرا سلام۔ امید ہے کہ تمام خیریت نال ہوسو، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، اپݨی امان وچ رکھے۔ میں ہک تاں کل رات میرے گھر جیڑھا کجھ تھئے، تہاں پوری تحصیل دے سامݨے ہے، بلکہ پورے ڈسٹرکٹ دے سامݨے ہے۔ پوری ڈسٹرکٹ دی بھاری نفری ہے، 40 توں 50 پولیس دی گاݙی ہے، اور جنہیں بڑا ظلم و ستم کیتے، اتھاں چار دیواری دے تقدس کوں پامال کیتے نے، اور ٻہوں زیادہ زیادتی کیتی نے۔ میرے بزرگ، میرے والد، جنہیں دی عمر 65 سال ہے، انہیں کوں اریسٹ کیتے نے۔ میرے وݙے بھائی، جنہیں دے اتے میرے والد دی پڳ ہے، انہیں کوں وی گرفتار کیتے نے، او جگر دے پیشنٹ ہن۔ ایویں ہی میرے چھوٹے بھائی ہن، ڈاکٹر صاحب ہن، ہن میں توں جیڑھے چھوٹے، میں توں وݙے ہن کاشف خان صاحب۔ ترے میرے بھائیوں کوں اریسٹ کیتے نے۔ میرے بزرگ سردار غریب نواز خان صاحب کوں اریسٹ کیتے نے۔ چھی میرے کزن ہن، جنہاں دے وچ محمود الحسن خان صاحب ہن، حسن خان صاحب ہن، احمد حسن خان صاحب ہن، شہباز خان صاحب ہن، صدام خان صاحب ہن، ایویں ہی زاہد خان صاحب ہن، اور احمد حسن جیڑھا او کینسر دا پیشنٹ ہے۔ تے میں آہداں میرے سیاسی مخالفین کوں شرم آوݨی چاہیدی ہے۔ اے پی ڈی ایم، اے جیڑھی خان ٻیلے دی خود ساختہ شرافت دا لبادہ اوڑھے ہوئے بدمعاش ہن، میں انہیں کوں آہداں کہ انہیں کوں شرم آوݨی چاہیدی ہے۔ تہاݙی اوقات پتہ لڳ ڳئی ہے پوری تحصیل کوں۔ میں ہمیشہ آہداں کہ اے شریف لوگ صرف منہ دے شرافت دا ڈھونگ ہی رچائی ودن، انتہائی گندے تے گندے آدمی ہن، کیونکہ انہیں کوں تکلیف ہے۔ کل قطب کریجہ صاحب دا تے اساݙے معاملات طے تھن، انہیں کوں برداشت نہیں تھیا۔ اور جیڑھا امپورٹڈ کینڈیڈیٹ ہے، جیڑھا اتھوں ٻہہ تے حکم شاہی کریندا پئے، میں اللہ سئیں کوں ݙر تے آہدا ٻیٹھاں، انشاءاللہ بری طرح نال اتھاں شکست ملسے انہیں کوں۔ باقی میں، کیونکہ میری پوری فیملی گرفتار تھی چکی ہے، اور انہیں دا ہے کہ ہوں ٹائم تک انہیں کوں اساں چھڑیسوں، جب تک عامر نواز گرفتاری کائنا ݙیسے۔ تے میں تمام دوستیں کوں آکھساں میرے واسطے دعا کریسو۔ میں انشاءاللہ کجھ منٹ بعد میں گرفتاری ݙیوݨ واسطے ویندا پیاں۔ تے میں اپݨے حلقے دے لوگیں نال آخری پیغام، آخری ڳالھ کر گھناں۔ تے میرے واسطے دعا کریسو۔ انشاءاللہ خان کے ساتھ کھڑے تھے، کھڑے ہیں، انشاءاللہ کھڑے رہیں گے۔ ول ہک دفعہ میں تہاں دوستیں دا بے حد مشکور ہاں۔ تے میں اپݨے سیاسی مخالفین کوں آہدا پیاں کہ اللہ نہ کرے، اللہ نہ کرے کوئی ایجھا برا وقت آ ڳیا، تاں اللہ تعالیٰ دے فضل و کرم نال اللہ تعالیٰ اساں کوں اتنی ہمت قوت ݙیسے کہ اساں تہاکوں فیس کر سکسوں انشاءاللہ۔ اور تہاں جتنی مرضی ظلم ستم کر گھنو، جتنا اساݙی نال زیادتی کر گھنو، تے انشاءاللہ اساں ہر صورت وچ تہاݙے نال مقابلہ کریسوں۔ باقی میں انشاءاللہ گرفتاری ݙیندا پیاں، میرے واسطے دعا کریسو۔ تمام لوگ اپݨا خیال رکھیسو۔ انشاءاللہ ٻہوں جلد ملاقات تھیسے تہاݙے نال۔ والسلام۔